ناي سولوس علت كلتا ميازا كلتشحن 24 حدش علتو زينة سبورت هاجرنا العالمين بروفيشنال تقدماي ناتنايل تسفاتين أبزور إسوليا باسكي كانتري كال أي مدرك وادا دروعيلو كريستيانو رونالدو حدش تاريخ مصحف يدالو هاري ماغوير نأسلت آني تينهاك يودس أرتيتا أب قداي مهارم تساكا مجلت هيبو سلام كميت وعلو كبرات تقتاتلتي انكو على مزا channel بسلام مزاقم لي لو مون كموترو أزيوم زحقوسو زينة سبورت إيرتان عالمين حيزولكم متقلقو أقدم أجن حاجوسكم بلايكن سبسكرايبن شيرن كومنتن داغوركم كسامو داتا كتكتاتولو بقبر عندكم سناي مكتتال اي بعل ورق غاش داراي بخري ببا يترا ورال سماي امورا الحفلاتهم منبسا سالم علي بلسا بروفيشنال تقدماي ناتنا التسفاتين أبزور إسولا باسكي كانتري كال أي مدرك وادا دروعيلو إرها بروفيشنال تقدماي كانتالي ديستريك ناتنا التسفاتين سولوس علت كلتا ميازا كلتشان 24 أب وددر زور إسولا باسكي كانتري تتأميلو علو إذا كال أي مدرك وددر 160 كيلومتر مشوفانة تبقيسا زرقحين أي مواددر مسمر عقب زبوزحو سلازنا برا لناي عقب تقدمتي 4 كخون كمت توحبوي وددر جميرو صوتا جمر كيبلا أما بل 5 كيلومتر كا 5 تقدمتي كاو عباي جوجلا بمهدام نغد متواتو إذا 5 تقدمتي في اليوم كساب 4 دقائق بمتصحم كاب عباي جوجلا تفنتيتم عباي جوجلا نزوم 5 تقدمتي فتي ما يتقدست لومن نابي كي بصحو زبلت كتمثل كا نوتوم زهادو تقدمتي نمركاب زغبرتو زدق اسفتنا ينبران إذا 5 تقدمتي كا نسترف غعزو بينهم تغعزو هندبت جن حدا كابتم 5 تقدمتي زلحت إلو سلسترفه بعباي جوجلا توحده اتوم بينهم صرفو 4 تقدمتي جن نقولو اب قدميهم زصنح نطبطات انداكبو كسام موداتا 12 كيلومتر بصحو وددر كزازم 12 كيلومتر مسترفه عباي جوجلا وحدتم ازي نايلومي ناي كالع مدرك وددر ولا كوز تغان نرحقات انت زي نبرو بسنك زنبره زناب جن تقدمتي قداي قر موداتن يوم كوينم ناتنا التسفاطين تمصينا أبزا مدرخ ناتنايل أزي بولوز نايكن تسرح يفتيمو انتو خونه ليدل تريك أبزا مدرخ إدي لاي غبرتن كساب مودات 10 كيلومتر أب كرميت كوينا كتقلو سزو على توددر أب مودات ساعات كاب قططرا وزعي زغونه بلشت بشكليتان موداتي كلتا تقدادمتان أب مودات 4 كيلومتر مس بولوزات 10 كمزي تأبتو غيروا ناتنايل تسفاطين بفلاي وددر كزازم 5 كيلومتر مسترفو بورتع زناب تتصاويرو ندق غانتو أمس حبزر أي صوتا أدنقي نيرو أبزا مدرخ اتي أمود داتا 5 كيلومتر حيلو زوسق الزناب كم درهو كم زجابا بطو غيريو أقريروام عباي كجلون نقادم تساريعايا نزنبرك ور نفاسن كتمكتفتينا أب كل زقاز حقن ناتنا التسفاتين كاب نايكان تسرحي تعاكتن أبزا مدرخ ناتنا التسفاتين كاب قداماي زوطة بعسران سلسن كالإتا دونجيو مبل 5 درجة بمحازيو زازيموا ناي ناتنا التسفاتين درجة أبزا مدرخ كال أي بلوت أوتزيت كوينيو تمزقبو زلو عوض نايزا كالئت مدرخ باولو لابيرايو بس أقاتامي نجيقنا تقدماينا ناتنا التسفاتين أكشو أبزو قصل مدرخات عوض نمنيلو كريستيانو رونالدو حادش تاريخ نمصحف يدالو بورتغالاوي أتقعي كلب النصر كريستيانو رونالدو مس كلب النصر جولدن بوت مس زعوت حادش تاريخ كتصحفيو زحالف سمون غانتو حاموشه بحدا أبس عوتتلو ناي ليك صوتا هاتريك سرح رونالدو نليك سعود عرب ب26 شوطات يمرحلو بأربعة تحيتو الصعبة زلو سربياوي ناي الهلال أتقعي ألكسندر ميتروفيتش نشدش سامنتات كاب صوتا زرحقو مهرم تأقات إمو بمهلاو رونالدو بولوز أمس غابي زود الدر مخانو دارقار قوز كوينلو بز مسرت رونالدو أب 4 استفلاليا ليغات ورق أوج أما بموساد فولي كبرك تصحفيو كريستيانو أب عام 2007 أب 34 صوتاتات 31 شوطات بمسقب ورق أوج أما بريمير ليج كعاد تركي إلو نيرو مس ريال مدريد 3 غزي مس جوفنتوس كا 1 غزي ورق أوج أما بموساد بفولي دم يقيو لويس سواريز مس كلبات أياكس أب هولاند ليفربول أب إنجليز كمون برشلونة أب إسبانيا أب 3 ليغات ورق أوج أما كعوت كله هولنداوي أتقعي نستورلي أب هولاند أب عد إنجليزن إسبانيا 3 غزي ورق أوج أما كعوت بقع منبارو مس رونالدو نزا كبري تماقلو موزلو تتعوتيوم هاري ماغواير نأسلت أني تنهاجي ودس حلقة كانت مانشستر يونايتد إنجليزاوي هاري ماغواير قبل علي أسلت أنا كلوبو تنهاج زلو أبنا أوت غليزو
ማጓየር ብምክንያት እቲ 200 ጸወታታት ምስ ማንቸስተር ዩናይትድ ብምስላፉ ኣብ ዘካየዱ ቃለ መጠይቅ እዩ ነዚ ገሊጹ። ማጓየር ኣብ መግለጺኡ ኣነ ምስ ማንቸስተር ዩናይትድ ተሰሊፈ አንጻር ማንቸስተር ሲቲ ዝተጻወትኩላ መዓልቲ ብጣዕሚ ፍሊት ዕለት እያ ነይራ። ብድሕሪኡ እታ ዋንጫ ካራቦኣ ካብ ዝወሰድናላ መዓልቲ ከዓ ፈጺመ ይርስዓኒ። ምክንያቱ ማንቸስተር ዩናይትድ ማለት ዋንጫታት ብምስፍሳፍ ዝተፈልጠት ጋንታ ናይ ዓለም እያ። ቁሩብ ትሕርቀኒ እታ ኣብ ዋንጫ ኤውሮጳ ብፍጹም ቅልዕ መቕጻዕቲ ዝተሰዓርናላ እያ ክብል እዩ ሓቢሩ። ንሱ ኣብዚ ሰዓት ከም ዓቢ ተጻዋታይ መጠን ንመንእሰይ ዝህቦ ምክሪ ኣብ ሰዓተተሉ ግዜ ከዓ መንእሰይ ዘጋንታ ምስ ማንቸስተር ዩናይትድ ስለዝተጸንበሩ ጥራይ ክሕጎሱ ኣለዎም። ብተወሳኺ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ህድኣት የድልዮም ወላ እውን እንዳተጸርፉ ህድእ ክብሉ ዝምዕድ ክብል እዩ ምክሪ ለጊሱ። ኣብ መወዳእታ ከዓ ኣሰልጣኒ ጋንትኡ ቴንሃግ ኣብ መንእሰይ ዘለዎ ጠመተ ከም ዘንቆል ንብዙሓት መንእሰያት ዕድል ከም ዝህብን ብምግላጽ ይዛዚሙ። ማጓየር ብቃላቱ ቴንሃግ ንመንእሰያት ፍሉይ ዕድል ይዝህብ ካልእ ኣሰልጣኒ ከማን ክንድኡ ዝህብ የለን። ብዓብዪ ግን ማንቸስተር ዩናይትድ ንመንእሰያት ዕድል ትህብ ጋንታ ክብል እዩ ሓቢሩ። ድሕሪ ቃለ መጠይቅ ናይ ማጓየር ከዓ ገለገለ ደገፍቲ ዩናይትድ በዓል ንስኻ እንተዘይተጉድዑና ዶ ጋንታ መጻወቲ ቆልዑ ኮይና ዝብል ነቐፌቶኦም የውሕዝሉ ኣለዉ። ኣርቴታ ኣብ ጉዳይ ማህረም ተሳካ መግለጺ ሂቡ። ኣሰልጣኒ ኣርሰናል ኣርቴታ ብዛዕባ ማህረም ተሳካ ሓድሽ መግለጺ ሂቡ። ዝሓለፈ ቀዳም ኣብ ግጥም አንጻር ሲቲ ተቐይሩ ካብ ሜዳ ዝወፀ ሳካ ኣቀዲሙ ካብ ኣህጉራዊ ግጥማት ብማህረምቲ ኣግሊሉ መንባር ይዝከር። ኣርቴታ ንጽባሕ ዝካየድ ግጥም አንጻር ሉተን ኣብ ዝሃቦ መግለጺ ማህረም ተሳካ ከቢድ ከም ዘይኮነ ንጋዜጠኛታት ኣብ ዝገልጸሉ ግዜ ኣብ ጸወታ ክስለፍ ድዩ ወይ ከብኩር ዝኾነ መግለጺ ሃበን። ኣርቴታ ነቲ ግጥም ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ቃል ነዛ ጸወታ ሓፂር ግዜ ምድላው ጥራይና ረኺብና ኣብዛ ዘላ ግዜ ኣብ ልምምድ ብቕዓቱ ርኢና ክንውስን ኢና ሽዑ ክስለፍን ዘይክስለፍን ክፍለጥ እዩ ክብል ሓፂር መግለጺ ሂቡ። ኣብ ተወሰኽቲ ሓፀርቲ ዜናታትና እንግሊዛዊት ክለብ ማን ዩናይትድ ውዕል ናይ ብልቃሕ ምስ ገታፈ ኣብ ምጽዋት ዝርከብ ግሪንውድ ከተናውሕ ከም ትኽእል ይግለጽ ኣሎ። ግሪንውድ ምስ ማን ዩናይትድ ክሳብ 2025 ዘጽንሖ ውዕል ኣለዎ። ኣብ ስጳኛ ኣብ ጽቡቕ ኣቃውማ ዝርከብ ግሪንውድ ኣብ 28 ጸወታ 8 ሸቶታትን 5 ቀረብ ሸቶታትን ኣበርኪቱ ይርከብ። ዩናይትድ ተወሳኺ ሓደ ዓመት ኣብ ኮንትራት ግሪንውድ ብዘይሰልጣ ዝመጽእ ክራማት ዋግኡ ጎዲሉ ከይሸጥ ምእንቲ ኣብዛ ክራማት ክሸጦ ትኽእል እያ። ባርሴሎና ንዝሓለፈ መዓልታት ኣቓልቦ ማንቸስተር ዩናይትድ ስሒቡ ኣርእስታት ብሒቱ ዝጸንሐ ሴነጋላዊ ተኸላኻላይ ኣፋየ ኣብቲ ንቱራም ኣብ ምፍራም ተካይዶ መስርሕ ክትጽንብሮ መደብ ኣለዋ። ፋየ ብዜካ ንማን ዩናይትድ ኣቓልቦ ክለባት ቸልሲ፣ ሌቨርኩሰን፣ ዶርትሙንድን እውን ስሒቡ ይርከብ። እዚ መንእሰይ ግዳይ ቁጠባ ቁልውላው ዛ ካታሎናዊት ክለብ ከይከውን ተሰጊኡ ይርከብ። እንተኾነ ምስ ክለብ ቅርበት ዘለዎም ወገናት ቱራም ኣብ ናይ ምክልኻል ቅዲ ኣብ ዝተሰረተት ክለብ እምበር ኣብ ናይ ምጥቃዕ ቅዲ ትኽተል ክለብ ከድምዕ ከም ዘይክእል ብምግላጽ ንባርሳ ጌጋ ስጉምቲ ከይትወስድ የጠንቅቑ ኣለዉ። ካብ ዜናታት ባርሳ ከይወፃና ካብ ቸልሲ ዝፈረመ ኣሎንሶ ካብ ባርሳ ብሰንኪ ተደጋጋሚ ማህረምቲ ኣብ ክራማት ክለቅቕ ምዃኑ ምስታ ክለብ ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ ኣለዉ። ዝሓለፈ ክራማት ናብ ባርሳ ዝተጸንበረ ኣሎንሶ ምስታ ክለብ ናይ ዝሓለፈ ዓመት ዘውዲ ላሊጋ ከልዕል በቂዑ ነይሩ። ኣብዚ ዓመተ ስፖርት ግን ብተደጋጋሚ ማህረምቲ ካብ ጸወታ ርሒቁ ኣሎ። ብተወሳኺ ኣብ ክራማት ኣሰልጣኒ ዛቪ ካብዛ ካታሎናዊት ክለብ ክለቅቕ ምዃኑ ዝተሓበረ ኮይኑ ኣሎንሶ እውን ነዛ ክለብ ኣብ ክራማት ክገርፋ ምዃኑ ብሰፊሑ ይግለጽ ኣሎ። ኮሚቴ ማሕበር ኩዕሶ እግሪ እንግሊዝ ንዝመጽእ ሰሙን ኣብ ዝካየድ ግጥም ክለባት ማን ዩናይትድን ሊቨርፑልን ዝኣሊ ማእከላይ ዳኛ ኣብ ዘፍለጠሉ ደገፍቲ ሊቨርፑል ኣብ ልዕሊ እዚ ማሕበር ቁጥዖም ይገልጹ ኣለዉ። ሊቨርፑል ናይ 2 ነጥቢ መሪሕነት ሒዛ ናብ ዩናይትድ ተጓዒዛ አንጻር ናይ ታሪክ መቀናቕንታ ማን ዩናይትድ ተካይዶ ወሳኒ ጸወታ ተሰሪዕላ ኣሎ። ኣብ ታሪክ ፕሪምየር ሊግ ማን ዩናይትድ 20 ግዜ ነዛ ክብሪ ትጽዋዕ ብምልዓል መዳርግቲ ዘይብላ ክለብ ክትከውን ከላ 19 ግዜ ብምዕዋት እግራ ትስዕብ ክለብ ሊቨርፑል እያ። ኣብዚ ዓመተ ስፖርት ሊቨርፑል ብመሰረት ሱፐር ኮምፒተር ዝለዓለ ንጽዋዕ ፕሪምየር ሊግ ክትዕወት ተኽእሎ ዘለዋ ክለብ ኮይና ምስ ማን ዩናይትድ 20 ግዜ ጽዋዕ ብምልዓል ክትመዓራርዕ ልዑል ተኽእሎ ኣለዋ። አንቶኒ ቴይለር ነቲ ጸወታ ክዳኒ ተመሪጹ ዘሎ ዳኛ እዩ። ብዕባይ ማንቸስተር ዝኾነ ማእከላይ ዳኛ ክምራሕ ምዃኑ ድሕሪ ምግላጹ ደገፍቲ ሊቨርፑል ኮሚቴ ፕሪምየር ሊግን ንማን ዩናይትድ ዘርብሕ ውሳነ ሂቡ ክብሉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ይገልጹ ኣለዉ። መወዳእታ እዋን ቴይለር ንግጥም ማን ዩናይትድን ሊቨርፑልን ዝዳንየሉ ሊቨርፑል ኣብ ኦልትራፎርድ ንዩናይትድ 5-0 ዘዕነወትሉ ጸወታ ክኸውን ከሎ ሊቨርፑል ኣብዚ ዓመተ ስፖርት ምስ ቸልሲን ብራይተንን ማዕረ ዝተፈላለዩትሉ ጸወታውን ንሱ ከኣልዩ ከሎ አንጻር ብራይተን ደገፍቲ ሊቨርፑል በዚ ዳኛ ፍጹም ቅላዕ ከም ዝተኸልከሉ እዮም ዝኸሱ። ብተወሳኺ ኣብ ግጥም አንጻር ኣርሰናል 3-1 ኣብ ዝተረትዕትሉ ጸወታ ንኢብራሂም ኮናተ ብቀይሕ ካርድ ኣባሪርዎ ነይሩ። ዝኸበርኩም ተከታተልትና ናይ ሎም ዜናና ነዚ ይመስል። ብዜናታትና ተሓኪስኩም ክትኮኑ ተስፋ ንገብር።
كل جزء أزيز حكوا سينات سبورت حقرنا تدلكم channelنا يكون مرجعهم سبسكرايب لايك زي قبركم قاعد ترسعوا بروك معلتن ليتن ببزلنا يسسنايو